لسبیلہ یونیورسٹی سے بے دخل کیے گئے اسٹوڈنٹس کا بھوک ہڑتال چھٹے روز بھی جاری ہے۔ جب تک یونیورسٹی انتظامیہ کی جانب سے طلباء کے مطالبات تسلیم نہیں کیے جاتے، احتجاج جاری رہے گا۔ گزشتہ کئی روز سے لسبیلہ University of Agricultural, Water and Marine Sciences کے مین گیٹ کے سامنے طلباء نے بھوک ہڑتال کیمپ لگایا ہے۔ احتجاج کرنے والے طلباء کا کہنا ہے کہ اب تک ہمارے مسائل نہ سنے گئے۔ بھوک ہڑتال ءَ کہ ہمے استیں، اے گپ گوشدارگ نہ بوگ ءَ ایں۔ مئے گپ ہچ وجہ چہ گوشدارگ نہ بوگ ءَ ایں کہ ہمے ادا چار روچ نشتگاں، مئے ساتھی چکا طبیعت آئینی خرابیں، بھوک ہڑتالی کیمپ ما جتا، حالانکہ آئین ہچ احساس نہ بوگ ءَ ایں کہ مئے اسٹوڈنٹ ادا استیں نشتگاں اور آئی چون یک روچے نہیں، چارمی مرچی روچ ایں و میڈیا ہوں آتکگیں و مئے کرا ملاقاتاں ہمے گوشگا ایں کہ شما استیں ریٹن شیپ مارا بلکے بدیت کہ نوں ما شما ایف I R ختم کناں۔ منی خیالا کہ ایف I R تو کرتا، ترا وت ختم کنگی انت۔ مئے ہاسٹلانی تہا باز جیڑہ استیں، انچو کہ مئے انٹرنیٹ ایشوزاں، بجلی ایشوزیں اور مئے آپ ءِ مسئلہ استیں و باقی اولڈ ہاسٹل چدا چہ تقریباً 5-6 کلومیٹر فاصلہ بھی، آئی توکا ہچ فیسلٹیز دیگ نہ بوگ اسٹوڈنٹاں۔ ادا اسٹوڈنٹ انچو مجبور آں کہ آ چدا چہ بازار لائبریری تک رواں اسٹڈی واسطہ، چہ کہ ادا مئے نہ انٹرنیٹ ایشوز حل بوگا، نہ مئے بجلی مسئلہ حل بوگا۔ باقی فیمیل ہاسٹل ہوں بازیں جیڑہ استاں کہ اودا فیمیل ہم باز رندا لیٹر بھی داتا کہ مئے مسئلہ حل کنگ بہ بنت، آئی سرا ما وت۔ اس حوالے سے یونیورسٹی انتظامیہ کو بارہا نشاندہی کروائی گئی، مگر اب تک مسائل کو حل نہ کیا جا سکا۔ یونیورسٹی کی جانب سے طلباء کے خلاف مقدمات درج کر کے یونیورسٹی سے بے دخل کر دیا گیا۔ یونیورسٹی میں گرلز اسٹوڈنٹس کے لیے لائبریری، صاف کھانا، انٹرنیٹ کی سہولت نہ ہونے کے برابر ہے۔ بلوچ بروہی ڈپارٹمنٹ کے قیام کی ضرورت ہے۔ ان سمیت دیگر مسائل کے لیے احتجاج کیا، جو طلباء کا حق ہے، مگر یونیورسٹی انتظامیہ ان مسائل کو حل کرنے کے بجائے طلباء کے خلاف مقدمات درج کر کے ان کو یونیورسٹی سے بے دخل کر دیا گیا۔ یونیورسٹی انتظامیہ مسائل کے حل کے لیے کوئی سنجیدہ اقدامات نہیں اٹھا رہی۔ اب ان کے خلاف طلباء نے یونیورسٹی کے سامنے بھوک ہڑتال کیمپ لگایا۔ انہوں نے کہا کہ جب تک ہمارے مسائل حل نہیں ہوتے، ہمارا احتجاج جاری رہے گا۔ وش نیوز، اتھل۔